N I C V D سال 2022 جي ڪارڪردگي رپورٽ جاري ڪري ڇڏي آهي. N I C V D هاڻي مفت دل جون سرجريز ۽ پرائمري اينجيوپلاسٽي ڪندڙ دنيا جو سڀ کان وڏو هيلٿ ڪيئر نيٽ ورڪ بڻجي چڪو آهي. ترجمان جو چوڻ آهي ته سال 2022 ۾ N I C V D جي سسٽم ۾ ٻه ڏهائي ٻه ملين مريضن کي مفت علاج فراهم ڪيو ويو. N I C V D جي ترجمان موجب N I C V D جي سمورن سينٽرن ۾ 29,888 پرائمري اينجيوپلاسٽيز انجام ڏنيون ويون آهن. N I C V D ने 2022 में 2.6 मिलियन मरीज देखे अपने सिस्टम में थ्रू आउट। इसके अलावा N I C V D ने 2022 में 19,800 हार्ट अटैक की एंजियोप्लास्टियाँ की। ترجمان جو چوڻ هو ته N I C V D Karachi کانسواء هي ادارو صوبي جي ٻين شهرن لاڙڪاڻي، ٽنڊي محمد خان، حيدرآباد، سيوهڻ، سکر، نوابشاهه، مٺي، خيرپور ۽ لياري ۾ به جديد ۽ مهانگو علاج مفت فراهم ڪري رهيو آهي. N I C V D جي executive director professor Nadeem Qamar جو چوڻ هو ته اسان جو مقصد سموري صوبي جي مريضن کي سندن گهرن جي ويجهو دل جي مرض جو مهانگو ۽ جديد علاج مفت فراهم ڪرڻ آهي. جو هماري دوسري بهترين چيز جس ڪي باري ۾ مجهي بهت خوشي هوتي هي ڪي هم ني اب فالج ڪا علاج شروع ڪر ديا يهان پي ڪسي ڪو ڀي اگر فالج هو تو وو 4 سي 6 گهنٽي ۾ فوري طور پر N I C V D Karachi پهنچ جائي تو اس ڪا جو فالج ڪا دوره هي اس ڪو روڪا جا سڪتا هي اسي طريقي سي جيسي هم هارٽ اٽيڪ ڪو روڪتي هين اينجيوپلاسٽي ڪر ڪي. اس ڪي يه سهولت اس وقت صرف ڪراچي ۾ موجود هي ليڪن اگلي 6 ماه ڪي اندر انشاء الله يه پوري صوبي ۾ موجود هوگي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.